محمد وعلى آله الطيبين الطاهرين، ورضي الله عن أزواجه وذرياته وأصحابه وأحبابه والتابعين، وعنا معهم برحمتك يا أرحم الراحمين. Many things were recited really. I don't know where to start, but let's just talk about, before I forget, so I don't forget, I needless to remind you to pray for the people in Palestine because they're being bombed as we speak. So may Allah subhanahu wa ta'ala save them and save innocent people from all these calamities. And we don't know where to start now. The people in Syria and the people in Turkey and the people in Yemen and the people in Libya and the people in Afghanistan and the people in Somalia. The list is so long. Only Allah, ليس لها من دون الله كاشفة. May Allah Azza wa Jal, only Allah can alleviate the difficulties. So we ask him that he alleviates the difficulties, save people from bloodshed, bring about peace to people, stability and growth and opportunity, inshallah ta'ala. One of the themes since we've been talking about parents relationship, right? We've been talking, in fact, before, if you remember, as we started ذِكْرُ رَحْمَةِ رَبِّكَ عَبْدَهُ زَكَرِيَّا, and then we talk about يَحْيَى عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ, right? And we see وَبَرًّا بِوَالِدَيْهِ. Allah Azza wa Jal speaks about Yahya. He was amongst the things Allah describes Yahya with, alayhi salam, Nabiullah, that he was good to his parents. Like few things, huh? وَكَانَ تَقِيَّا وَبَرًّا بِوَالِدَيْهِ. And he was good to his parents. A characteristic of a prophet that Quran puts there as one of the few characteristics that stand out about Yahya alayhi salatu wasalam. Okay? Then we move quickly, maybe some other time we'll talk about it. We move quickly to Sayyidina Isa alayhi salatu wasalam, right after that, as the Sheikh was reciting, وَبَرًّا بِوَالِدَهِ, and he was also kind to his mother, because Yahya did not parents, parent. Among the things that Al-Quran mentions. Then we were reciting, then you see how Sayyidina Ibrahim alayhi salatu wassalam al-Khalil is giving advice to the father who raised him, most likely. Yani Azar is most likely his uncle who raised him, as many of the Mufassireen mentioned, right? Allegedly, could be his father also. Lakin most likely seems like his father who raised him. And in the Arabic language, you can call uncle father. قَالَ مَا تَعْبُدُونَ مِنْ قَالُوا نَعْبُدُ إِلَهَكَ وَإِلَهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَعِيلَ وإسحاق. Though they're the children of Ishaq, how come يعني they say, or children of Yaqub, إِلَهَ آبَائِك, your fathers, though Ismail is not their father, Ismail is their uncle. Lakin, it's possible. Anyway, I wanted you, if you can go back today, to see how the adab, the etiquette of the son, in this case Ibrahim al-Khalil, is giving advice to his father, Azar, his raising father, Azar. Ya Abati, oh my beloved father, huh? Abati, la ta'budi shaytan. Why do you worship shaytan? Ya Abati, oh my beloved father, inni qad I received knowledge. Can I show you what I got? Ya Abati, he keeps telling him, oh my father, look at the language the Quran uses, and this is a case of what? Nabiullah Ibrahim al-Khalil. Not Nabiullah only, Abu al-Anbiya. With someone who is kafir, idol worshipping. Not someone who's just wrong here and there. Yeah? Just so we understand. لأنه النبي صلى الله عليه وسلم والحديث حسن said خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي صلى الله عليه وآله. The best of you are those who are best to their parents, their family. And I'm the best of you to my family, he says عليه الصلاة والسلام. Key, right? In the old days, the old folks used to say,
if there is no good for you in you for your family, there is no good in you for anyone. Huh? يعني اللي ما في خير لأبوه ما في خير لحد. Those that, if there's no خير in you to your father, there's no خير in you to anyone. Well, I don't want your خير. If there's any خير of you, give it to your father first. He's more worthy than me. Huh? Old folks, wisdom is not just baseless. Keep that in mind. Look at Ibrahim al-Khalil and how he spoke about to Azar, to his father, who, Ya Abati, Ya Abati, Ya Abati, the whole thing. Anyway, real quick, we mention also what happened to Musa alayhi salatu wasalam also, yani, في سورة طه. إذا أوحى إلى, we gave wahi to your mother, O Musa, and ألقه, throw him in the coffin. Ya Allah, throw your son in the coffin. You might say, look, can I go instead? Keep him, I go. Throw him. Separation. يعني, it's a lesson of reliance. توكل on Allah. Do you rely on your wit, skills, and abilities or to protect and do? Or you rely on Allah Azza wa Jal? توكل. توكل. Now we heard حديث ابن ماجه حسن where عمر رضي الله عنه says that I came to the Prophet صلى الله عليه وسلم and I gave him half of my money. All of us, and the Prophet صلى الله عليه وسلم asked me, what did you leave for your family? He said, I left them half, يا رسول الله. All of a sudden Abu Bakr comes and he gives the Prophet صلى الله عليه وسلم and the Prophet صلى الله عليه وسلم says, what have you left for your family, Abu Bakr? He said, I left them Allah and his Rasul. صلى الله عليه وسلم. There is darajat in tawakkul. Tawakkul on Allah. Reliance on Allah Azza wa Jal. Iman. So sometimes like this, throw him in the river, in the sea. What happens in the sea? Allah tells her, يَلْتَقِطُهُ عَدُوًا لِي وَعَدُوًا لَهُ. Guess what will happen? يعني roughly the meaning of the ayah, without guess. What will happen is, an enemy of mine and an enemy of his will pick him up. Now imagine, you throw him, and guess who's going to pick him up? His enemy. And not just his enemy, an enemy of Allah himself as well, وَلَيَاذُ بِاللَّهِ. Pharaoh will pick him up, nobody else. But the Quran says he will be picked up by an enemy of me and an enemy of him. How do you survive in hostile environment? I mean, the Quran tells you you are beyond enemy lines. Huh? Beyond, you are right there. You will be picked up by the enemy of Allah and your own enemy. Allah says, وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِنِّي وَلِتُصْنَعَ عَلَى عَيْنِي. The secret is, Ya Musa, I have al-qayt means I have thrown onto you, to throw something, yulqi. I have thrown onto you, I have enveloped you with love from me. That's how. My love, the love from me, I have thrown onto you, Ya Musa. It enveloped you. Everywhere you go, you'll be loved. You are in enemy territory beyond. Everywhere you go, you will be loved. Why? I have thrown my love onto you. وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي And you shall grow under my direct care. Who's better to grow? Under the direct care of your mother or under the direct care of Allah? You are thrown with Pharaoh and his palace, you shall grow under my care. And there's something about growing under the care of Allah Azza wa Jal. That's why if you remember Rasulullah sallallahu alayhi wa sallam, before he passed on, before he was born, his father Abdullah passed. Right?
Abdullah passed while he was visiting his relatives Banu Najjar, right? Fil Medina. The father of the Prophet sallallahu alaihi wasallam was visiting his relatives fil Medina al-Munawwara. It was called Yathrib back then. He left Mecca, went to Medina, visiting his relatives in Medina, Banu Najjar, and he died there. He got some fever. In Medina, used to have fever. Everybody who goes to Medina gets fever. And that fever leads to death oftentimes. Used to be called so much Humma al-Medina, the fever of Medina. Oh, Humma Yathrib, afwan, I apologize. It wasn't Medina then. Humma Yathrib. Until the Prophet sallallahu alaihi wasallam went to Medina, migrated to Medina. Now he tells you that if you eat dates from Medina, it could be healing. Everything from Medina is blessed and all this. Now the fever of Medina that kills became the breeze of Medina that lives. You live just by being in Medina. You don't need to worry about it. Right? طيب, anyway. Abdullah died right there. Ubanu Najjar, where do you think they are? Yani their tents. Right today where the prophetic masjid is. Right there. Yani if you put the Movenpick or a Saqifa, let's say, Saqifat Bani Sa'id at your right and you move a little bit towards the prophetic masjid, you'll find where Banu Najjar used to live. That's where the father of the Prophet sallallahu alaihi wasallam is buried, by the way, right next to his son in the prophetic masjid. Before the Prophet sallallahu alaihi wasallam was born, his father passed, Abdullah. Shortly after he was born, then a couple of years, his mother passes, right? Amina. She's buried fil Abwa, between Mecca and Medina. Right? Hadith Muslim, that Ibn Mas'ud narrates the hadith. He says the Prophet sallallahu alaihi wasallam took us to visit his mother. And he stood by the grave of his mother, right? Sallallahu alayhi wa sallam. And he cried and made us all cry. Sallallahu ta'ala alayhi wa alayhi. And her mashhad, yani, or where she is still there. May Allah ta'ala be well pleased with her. 6 years she passes, she leaves him. Notice now, the closest people, before you're born, you have no father. Then you're born a little bit, 6 years, your mother passes. His grandfather, Abdul Muttalib, takes custody of him. 2 years he passes. Then his uncle Abu Talib, you know, defends him and all this, he dies. He gets married, sallallahu alayhi wa sallam, to Khadija. And she stands by him, she supports him, she carries the weight with him, she dies as well. He has children from her. One after the other, they die. Al-Tayyib, Al-Tahir, Al-Qasim, you know. Except Fatima al-Zahra. It's not easy. Everyone around you dies. His brother in milk kinship and uncle, Sayyidina Hamza, he was very close to him. He also dies. Ja'far was very close to him. Bin Abi Talib, also Dhul Janahain, is murdered. Everyone around him, sallallahu alayhi wa sallam, that was very close, but specifically his immediate family, his parents and his children, all passed on in his lifetime. And you know, if something is difficult for a parent, it's very difficult for a man or a woman to see their parents die. But much more difficult to have to bury their own children with their own hands. And the Prophet sallallahu alaihi wasallam had to do that. Inna al-'ayna la tadma' wal qalb la yahzan wa inna li firaqika ya Ibrahim la mahzunun wa inna lillah wa inna ilayhi raji'un, right? Remember? When he was burying Ibrahim, his son, sallallahu alayhi wa sallam, Quraysh started mocking him and saying, you are abtar, you are abtar. Abtar means you are now uprooted. You have no male children left. You have no more male children left. So you're off. You are cut off. Abtar, abtar, abtar. Allah revealed, inna a'tainaka al-kawthar. We have given you plenty. Lots and lots and lots and lots.
And today millions of people claim their nisbah to Rasulullah sallallahu alayhi wa sallam. He is not abtar, the whole ummah are his children sallallahu alayhi wa sallam. Anyway, the reason they allegedly asked, let me finish with this real quick. They allegedly asked Ja'far ibn Muhammad radiyallahu anhu, says, why did Allah azza wa jal take away the Prophet's father, the Prophet's mother, the Prophet's grandfather, the Prophet's uncle? You don't have anyone there to raise you. Why did he take them all away? He said, so that the Prophet ﷺ does not grow and say, Abi, Abi, my father instilled this in me, my father raised me, my mother gave me this, my mother taught me, my grandfather taught me. So he doesn't grow up saying, Abi, Abi, but he grows up saying, Rabbi, Rabbi. The one who taught me is Allah. وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي, so that you grow under my direct care. And therefore we ask Allah Azza wa Jal that He also envelops us with His love, and that we also grow under His care subhanahu wa ta'ala in a special way. Sallallahu ala Sayyidina Muhammadin wa Ali. أقيموا صفوفكم واعتدلوا. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي فاضرب لهم طريقا في البحر يبسا لا تخاف دركا ولا تخشى فأتبعهم فرعون بجنوده فغشيهم من اليم ما غشيهم وأضل فرعون قومه وما هدى يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم وواعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هوى وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى وما أعجلك عن قومك يا موسى قال هم أولئك على أثري وعجلت إليك ربي لترضى قال فإنا قد فتنا قومك من بعدك وأضلهم السامري فرجع موسى إلى قومه ربان أسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفطال عليكم العهد
أفطال عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتم موعدي؟ قالوا ما أخلفنا موعدك بملكنا ولكنا حملنا أوزارا من زينة القوم فقذفناها فكذلك ألقى السامري فأخرج لهم عجلا جسدا له خوار فقالوا هذا إلهكم وإله موسى فنسي أفلا يرون ألا يرجع إليهم قولا ولا يملك لهم ضرا ولا نفعا ولقد قال لهم هارون من قبل يا قوم إنما فتنتم به وإن ربكم الرحمن فاتبعوني وأطيعوا أمري قالوا لن نبرح عليه عاكفين حتى يرجع إلينا موسى قال يا هارون ما منعك إذ رأيتهم ضلوا ألا تتبعني أفعصيت أمري قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي قال فما خطبك يا سامري قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من أثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسي قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين كذلك نقص عليك من أنباء ما قد سبق وقد آتيناك من لدنا ذكرا من أعرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا خالدين فيه وساء لهم يوم القيامة حملا يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا
نحن أعلم بما يقولون إذ يقول أمثلهم طريقة إن لبثتم إلا يوما ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذرها قاعا صفصفا لا ترى فيها عوجا ولا أمتا يومئذ يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى إن لك ألا تجوع فيها ولا تعرى وأنك لا تظمأ فيها ولا تضحى
فوسوس إليه الشيطان قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وعصى آدم ربه فغوى ثم اجتباه ربه فتاب عليه وهدى قال اهبطا منها جميعا بعضكم لبعض عدو فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وكذلك نجزي من أسرف ولم يؤمن بآيات ربه ولعذاب الآخرة أشد وأبقى أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك من قبل أن نذل ونخزى قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السوي ومن اهتدى الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون ما آمنت قبلهم من قرية أهلكناها أفهم يؤمنون وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وما جعلناهم جسدا لا يأكلون الطعام وما كانوا خالدين ثم صدقناهم الوعد فأنجيناهم ومن نشاء وأهلكنا المسرفين لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين فلما أحسوا بأسنا إذا هم منها يركضون لا تركضوا وارجعوا إلى ما أترفتم فيه ومساكنكم لعلكم تسألون قالوا يا ويلنا إنا كنا ظالمين فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين وما خلقنا السماء والأرض
الأرض وما بينهما لاعبين لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا إن كنا فاعلين بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون وله من في السماوات والأرض ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون يسبحون الليل والنهار لا يفترون أم اتخذوا آلهة من الأرض هم ينشرون لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون لا يسأل عما يفعل وهم يسألون أم اتخذوا من دونه آلهة قل هاتوا برهانكم هذا ذكر من معي وذكر من قبلي بل أكثرهم لا يعلمون الحق فهم معرضون وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون ومن يقل منهم إني إله من دونه فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أولم يرى الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون وجعلنا في الأرض رواسي أن تميد بهم وجعلنا فيها فجاجا سبلا لعلهم يهتدون وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة
الخير فتنة وإلينا ترجعون وإذا رآك الذين كفروا إن يتخذونك إلا هزوا أهذا الذي يذكر آلهتكم وهم بذكر الرحمن هم كافرون خلق الإنسان من عجل سأريكم آياتي فلا تستعجلون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين لو يعلم الذين كفروا حين لا يكفون عن وجوههم النار ولا عن ظهورهم ولا هم ينصرون بل تأتيهم بغتة فتبهتهم فلا يستطيعون ردها ولا هم ينظرون ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون قل من يكلؤكم بالليل والنهار من الرحمن بل هم عن ذكر ربهم معرضون أم لهم آلهة تمنعهم من دوننا لا يستطيعون نصر أنفسهم ولا هم منا يصحبون بل متعنا هؤلاء وآباءهم حتى طال عليهم العمر أفلا يرون أنا نأتي الأرض ننقصها من أطرافها أفهم الغالبون الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا إنما أنذركم بالوحي ولا يسمع الصم الدعاء إذا ما ينذرون ولئن مستهم نفحة من عذاب ربك ليقولن يا ويلنا إنا كنا ظالمين
ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين ولقد آتينا موسى وهارون الفرقان وضياء وذكرا للمتقين الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون وهذا ذكر مبارك أنزلناه أفأنتم له منكرون ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم أف لكم ولما تعبدون من دون الله أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين ونجيناه ولوطا إلى الأرض التي باركنا فيها للعالمين ووهبنا له إسحاق ويعقوب نافلة وكلا جعلنا صالحين وجعلناهم أئمة يهدون بأمرنا وأوحينا إليهم فعل الخيرات وإقام الصلاة وإيتاء الزكاة وكانوا لنا عابدين الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولوطا آتيناه حكما وعلما ونجيناه من القرية التي كانت تعمل الخبائث إنهم كانوا قوم سوء فاسقين وأدخلناه في رحمتنا إنه من الصالحين ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم سوء فأغرقناهم أجمعين وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين ففهمناها سليمان وكلا آتينا حكما وعلما وسخرنا مع داود الجبال يسبحن والطير وكنا فاعلين وعلمناه صنعة لبوس لكم لتحصنكم من بأسكم فهل أنتم شاكرون ولسليمان الريح عاصفة تجري بأمره إلى الأرض التي باركنا فيها وكنا بكل شيء عالمين ومن الشياطين من يغوصون له ويعملون عملا دون ذلك وكنا لهم حافظين الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين وإسماعيل وإدريس وذا الكفل كل من الصابرين وأدخلناهم في رحمتنا إنهم من الصالحين وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين والتي أحصنت فرجها فنفخنا فيها من روحنا وجعلناها وبنها آية للعالمين إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون وتقطعوا أمرهم بينهم كل إلينا راجعون فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون الله سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا
في غفلة من هذا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون لو كان هؤلاء آلهة ما وردوها وكل فيها خالدون لهم فيها زفير وهم فيها لا يسمعون إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون لو كان هؤلاء آلهة ما وردوها وكل فيها خالدون لهم فيها زفير وهم فيها لا يسمعون إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون
يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وما أرسلناك إلا رحمة للعالمين قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 الله أكبر
السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم
ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام.